تاكل جرجير كده؟ والله اكل جرجير، اقسم بالله. خرم الطماطة، اي شيء بها مع الدولمة تصير طيبة. مفيد للشعر، يمكن شعرك يتزرع. يا ويل، حط، اخذ، شو تريدين؟ خلي الماعون هذا الصحن بصفك، انت كثير يعني. ايوه، بدل الجنطة عافية، هو هذا. ما ادري ليش حاطين خواشيق بصراحة. مش عارف. جوحة، انا تعبت. اقول لك، هاي منو دزها؟ شنو قاعد تسولف؟ من هو هذا؟ مهندس زيد، استاذ مهندسنا العزيز. مهندسنا الغالي، احلى مهندس بالكوكب. ارحب. ليش هاي الدنيجن على وجهك؟ والله طلعت حلوه، اقسم بالله بيحب من الدنيا شغلات على وجهك انت. والله. انت جميله. والله. والله العظيم كذب. اجيب لك مصحف تحلف عليه. وهاي النعمه كذب. بعجبك الارض. احلى مهندس زيد، بعد قلبي، مهندس اي هذا حسابي الجو تابعه مهندس زيد. حسام، اريد احلي بمهلبيه. تدرين هذا مهندس زيد اكثر يوم كرهه بحياته من تعرف عليه؟ والله. تدرين من تعرف عليه لليوم متابعني اربع مرات باربع حسابات؟ كلنا والله كارهينك. كره اليوم اللي عرفني بيه. وانا كمان. والمشكله انه كل ما يدز لي رقمه ينحظر حسابي. والله مهندس زيد كل ما يدز لي رقمه ينحظر حسابي. دي عاد ميه ولا لحمه دي ولا ايه؟ اخر البتاع كل. لا يا. يا كلي. لا. بكلي. لا. يا بنتي يا، ما فيش حد يشوفنا، خذي خذي. مش حد يشوفنا يا، بجد يعني صفاج. صفاج يا ولد، الزم هذا راح صارت بيه شو اسمه، ايوه صفاج، كلي يا ولي، كلي صفاج. لا. يا ولد صفاج منو؟ كلي كلي، ايوه يا ولد تاكلي، يا ولد تسعي. بتتزحلق. تتزحلق يا ولد تاكل، ايوه هو الصفاج هذا، شفتي؟ صفاج. لذيذه. مو قلت لك؟ هذا فخذ الخروف. هذا بصل، مو فخذ الخروف. لا، اللي كلته. ضلع يسمونه. هو قلت عن الجنن. ايه حسام، خضتني يا حسام، حد يخض حد كده؟ هو احنا جنن، المشكله مال الحساب لو جنناك. والله ما ادري، يلا. والله انت طالع على مود الاكل، احلف عليك، اقسم بالله، اقسم بالله. لا، انا هلغي رحلتي، انا مش مكمل في القعده دي، لا. حمام فين؟ حمام. انت عاوز تروح الحمام؟ اقعدي. مين قال؟ لا، هو بيهزر، بيهزر، معلش، مش عايز اروح الحمام. انت رايحه فين؟ انا هلغي رحلتي. يا بنت اقعدي، فين من العالم؟ انت بتتكرر. لا. انت بتتكرر يا حسام. Excuse me. Yes. Where the bathroom? Bathroom. Thank you. في داخل مول. Ah, thank you. He's crazy little. No problem. No, not little, too much. الحمد لله ما فهمتنيش. اقعد اكلي واسكتي. اكل لقيت هذا الاكل ما راح تلقينه، اكلي اكلي واشكبي. حسام، شو سويت بايدك؟ يا ولي اكلي واشكبي، يا ولي ولك شنو سويت بايدك؟ احلف عليك هسه بس تريد تاكلين. حسام، لازم تتعلمين هذا الاكل، ايوه. إيه ما يصير لي. تصدق اللي طعم. مو اقول لك اكلي بايدك. بس مو هيك، مو هيك. وين؟ خليكم لبس النوم. خذي حسن. Okay.